السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ اڄ ساݙے کٹھے ساݙے پیارا بھرا ذوالفقار صاحب موجود ہن۔ سرائیکی دا ٻہوں وݙا شاعر ہن تے ہجر دے بھنے ہوئے ݙوہڑے سݨیسے ساکوں، عشق دے مارے ہوئے ݙوہڑے سݨیسے۔ تساں وی سݨو، اساں وی سݨدے سے۔ مہربانی کریسو، کمنٹس اچ ضرور لکھیسو کہ تہاکوں ساݙے بھرا دے شعر کیویں لڳے۔ آکھے ݙکھ ݙتے نی تیݙی مرضی سہی، جݙوں سیت ولی ݙکھ ٹل ویسن۔ ݙکھ عارضی ہن ݙو ݙینہہ کیتے، جݙوں سیت ولی ݙکھ ٹل ویسن۔ اساں اڄڑے ول آباد تھیسوں، تھی مشکل سارے حل ویسن۔ جݙوں واجد کوں ڳل نال لیسوں، ݙکھ ڳلدے ڳلدے ڳل ویسن۔ تے آکھیس ویساں چھوڑ میں تیݙی نگری کوں، تیکوں دلبر خبر نہ ہوسی۔ تے ونڄ ڈیرہ لیسوں او جا تے، جتھے ظلم جبر نہ ہوسی۔ تے جݙاں سݨسیں جھوک لݙا ڳیاں ہاں، توں روسیں صبر نہ ہوسی۔ پردیس اچ ذوالفݨ دفن تھیسوں، تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ تے ٻیا آکھیس سئیں، تیݙی سوچ ہی نکھڑ کے مر ویسوں، آ ݙیکھ تاں سہی خوشحال ودوں۔ کوئی غم کائنی، اکھ نم کائنی، سکھ نال نبھیندے سال ودوں۔ تے ساݙی کلھیاں نبھدی نبھ ویسی، نہ بݨ ساݙا بھیوال ودوں۔ ساݙیاں زلفاں دل دیاں دل وچ ہن، تیݙی ہر ہک ڳالھ دے نال ودوں۔ آکھے ایویں وقت انسان تے آ ویندے، ݙیویں حال سبھئیں متاں میں ہوواں۔ ایویں وقت انسان تے آ ویندے، ݙیویں حال سبھئیں متاں میں ہوواں۔ کوئی راہ وچ روندا مل پووی، اونکوں راہ ݙکھلئیں متاں میں ہوواں۔ تے تیݙے در تے آن خیرات منگی، نہ سخت الائیں متاں میں ہوواں۔ تیݙے شہر مسافر تھی قتل ونڄے، بݨی لاش دا سئیں متاں میں ہوواں۔ ذوالفقار صاحب، جیڑھا پہلا شعر سݨایا وے، عشق دا بھنیا ہویا ہے، تے ہیکوں ہک دفعہ ولا سݨاؤ چا تے مزہ آویسی۔ ݙکھ ݙتے نی تیݙی مرضی سہی۔ آکھیس ݙکھ ݙتے نی تیݙی مرضی سہی، جݙوں رحم کیتو ݙکھ ٹل ویسن۔ تے ݙکھ عارضی ہن ݙو ݙینہہ کیتے، جݙوں سیت ولی ݙکھ ٹل ویسن۔ اساں اڄڑے ول آباد تھیسوں، تھی مسئلے سارے حل ویسن۔ جݙوں واجد کوں ڳل نال لیسو، ݙکھ ڳلدے ڳلدے ڳل ویسن۔ ٻیا سئیں تہاݙی کوئی فرمائش ہووے تاں اساں سݨوا ݙیوں۔ جتنے شعر ہن ٻئے وی ہک ݙو سݨاؤ، مزہ تاں ٻہوں آندا پئے۔ اچھا سئیں۔ آکھے جیویں میکوں آن روایا ہئی، ایویں میں وانگوں پل پل روسی۔ واہ۔ ہک واری رو کے تھک پوسی، ول دل ݙکھسی آ ول روسی۔ تے نہ ݙکھڑے آن ونڈیسی کوئی، لا کندھیاں کوں توں ڳل روسی۔ بس شاکر فرق میعاد دا ہے، میں اڄ رونداں توں کل روسی۔ واہ بھائی واہ، تے آکھے واہ۔ کل خواب ݙٹھم کہ مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ واہ۔ کوئی تیار میݙے جنازے دا اعلان کریندا رہ ڳئے۔ واہ۔ تے چن آروں بیاروں ٹردا پئے، پر قدم گھلیندا رہ ڳئے۔ چا غیر جنازہ ڳئے زلفی، او پیر دھویندا رہ ڳئے۔ واہ۔ جے ونڄݨا ہئی بے شک ونڄ پیا۔ آکھیس، جے ونڄݨا ہئی بے شک ونڄ پیا، میݙی ڳالھ سݨی پچھے پار ونڄ۔ واہ۔ وت قسمت ہوسی تاں ملسوں، تے ڳل لا کے میکوں پار ونڄ۔ واہ۔ جے ونڄݨا ہئی بے شک ونڄ پیا، میݙی ڳالھ سݨی پچھے پار ونڄی۔ واہ۔ سینے وچ ہن درد ٻہوں، پر میݙے درد سݨی پچھے پار ونڄی۔ جیں ویلے عابد مر پوواں، میݙے مرݨ دے بعد توں پار ونڄی۔ تے آکھیس، ݙٹھیاں شہر بھنبھور اچ ݙو شکلاں، ہک پاڑ تے ٻئی ارواڑ دی۔ ݙٹھی شہر بھنبھور اچ ݙو شکلاں، ہک پاڑ تے ٻئی ارواڑ دی۔ واہ واہ۔ ہئی ہک تے بھار خزاواں دی تے ٻئی تے چیت بہار دی۔ واہ۔ ہئی ناز بھری ہک پردے وچ تے ٻئی کوں طلب دیدار دی۔ واہ۔ نہ ڄاݨے زلفݨ ݙو زندگیاں ہن، ہک میݙی تے ٻئی یار دی ہے۔ واہ۔ ٻیا سئیں تہاݙی کوئی فرمائش ہوئے سݨا ݙیوں۔ تے اگر ہک ادھ آپ ہی سݨا ݙیسو تاں بڑی مہربانی۔ ہک ادھ تساں آپ ہی سݨا ݙیو، تہاݙی مہربانی تھی سڳسی۔ ڄام حفیظ اللہ صاحب۔ ہک آپ۔ حالات بدلدے ݙیکھ نہیں، توں وی بدلیا ڳئیں تے کیا تھی ڳئے۔ واہ۔ ہک پل نہ رہندا ہاویں میں کولوں، اڄ تکیا نہیں تے کیا تھی ڳئے۔ واہ۔ اے پچھݨ میݙا حق تاں نہیں، ہاں۔ پر پچھدا ہاں، تیکوں کیا تھی ڳئے۔ واہ۔ نہیں وی لڳدا جانی اوہو ہی، جے توں اوہو ہی، تیکوں کیا تھی۔